ستاد منتخب تیم ملی کشور البته با راهبری عثمان تاشف کوشش میکنند تا مرحله خوبی فوتبالبازان ما تیارند و بعد از این هیئت تیم ملی کشور را هم برای بازی مذکور به شما معرفی خواهم کرد. تو به تیم ملی کمک کرده نتواند. در مرکز میدان فوتبالبازان ما هجوم نوبتی را بر راه می‌آورند. بسیار هم امکانیت خوب کامران ضربه میزند، اما با این گونه ضربه ها البته دروازه‌بان حریف را در غفلت گذاشتند. غیر امکان است. جلال چگونه با یک پرتاب توپ احسانی پرشنده هم دستش رو با یک وضعیت بسیار هم خوب تامین میکند، یعنی امکانیتی واقعا هم خوبی گلزنی برای کامران تورسونوف با وجود آورده شد، اما ضربه مدیان امکانیتی نوبتی برای ما جهتی با سرعت با هجوم گذاشتن وضعیت خطرناک میتواند با وجود آورد. شریدین با توپ ضربه و در این لحظه اکنون دروازه‌بان در موقع هجوم نوبتی عراقی‌ها با سمت توسط کنار چپ یک امکانیت بسیار هم خوب برای آنها و دروازه‌بان ما توانست این حالت را برطرف کند. احسن باید گفت به هنری رستم یتیموف امر مساوی جنبست شده بود. یک امکانیت دیگر را برای فوتبالبازان عراقی به وجود میآید و در این لحظه اکنون دروازه‌بان ما توانست این حالت را برطرف کند. بله، به یگان قاعده ویران کنی بازی رو ادامه دادن ممکن نیست، چون یک فوتبالبازی ما اینجا اوسه برداشته است. ببینید هنگام موقع گیری چگونه دورانجان ارگاشف به حریف امکان داد که با آسانی از او گذرد و هجوم داخل جریمه پرتاب کند. دورانجان ارگاشف با همراهی وحدت حنانوف کوشش کردن این وضعیت را برطرف کنند و اکنون یک ضربه بسیار خطرناک در شهری بصره آب و هوا کمی گرمتر هم است. اینجا بسیار امکانیتی خوب برای فوتبالبازان ما، فرصت بسیار عالی، ضربه، اما در آخرین لحظه دفاعگران عراقی توانستند این حالت را برطرف کنند و اکنون آفساید به قید گرفته می شود و گمانم بله همین طور هم هست. دفاعگر دوم به او خلل رساند. اکنون هجوم جوابی فوتبالبازان عراق را می‌بینیم. پرتاب توپ به داخل جریمه‌گاه که اولش به توپ میرسد. دروازه‌بان ما در این لحظه اشاره کرده است که یگان قاعده ویرانکنی از جانب او نبود. داور هم اشاره می‌کند که در آن لحظه قاعده ویرانکنی نیست. شریدین بابویف صحنه تکراری را میتوانید ببینید و میدونید چی بینندگان ارجمند، متاسفانه در این لحظه البته دروازه‌بان ما با توپ نرسید و قاعده ویرانکنی از جانب او البته دیده شد، اما گروهی داوران به خلاصه آمدند که اینجا پنالتی نیست. عبدالحسین دقیق‌ترش بینندگان ارجمند آنها هم حالا در میدان بسیار فعالند. در هیئت منتخب عراق یک امکانیت دیگر برای فوتبالبازان عراقی به وجود میآید و ظاهر جورابویف توانست این حالت را برطرف کند، اما در بازیافت توپ باز هم عراقی‌ها فعالند و ببینید یک پاس دیگر چگونه آنها در نزد دروازه ما تیار هستند تا وذكرت في عام 1997 واللقاء الثالث امام منتخبنا كذلك لقاء ودي. هجوم نوبتی به اشتراک فوتبالبازان عراق ببینید چگونه امکانیت برای آنها پیدا میشود و فوتبالباز که همگی چند لحظه پیشتر از این به میدان برآمد. ایمن حسین این گونه امکانیت عالی را برای خود مهیا می‌سازد. چون هر یک قوه نو ضم شده ایستاده است، باید منتخب عراق در قسم دوم همانقدر خوف و خطر از جانب آنها جانب دروازه ما می‌افزاید. هجوم رو ادامه دادن ممکن. پرتاب نوبتی توپ رو می‌بینیم، فرصت بسیار هم خوب، اما اینجا ضربه که می‌خواست اجرا کند احسان تبدیل او نشد و به طور ضروری هم توپ به نزد پایش نآمد. هجوم ادامه می‌یابد، آفساید نیست. منوچهر سفرов با توپ، کامران تورسونوف ارسال توپ از جانب او، امکانیت خوب، ضربه را هم می‌بینیم، اما در این لحظه اکنون توپ از شوکیر، درگم اسماعیل و علی الزوره به میدان برآمدند. یک امکانیت دیگر برای فوتبالبازان عراقی و منوچهر سفرов و صدگذاری او باعث بر آن شد که در لحظه قبلی وضعیتی به وجود آمده برطرف شود. دعوت فوتبالبازان به نتیجه هم جوابگرند. حسین علی پس جوابی با او و چگونه امکانیت با وجود میآید. این از همه فرصتی خوبترین برای گل زدن نتوانستند این دفعه هم از امکانیت داشتهشان استفاده برند. ببینید بازیگران عراق در نزد دروازه ما
дар якдигар бо ҳам бозӣ мекунанд, ба осонӣ мегузаранд, фурсати зарбазанӣ пайдо мешавад ва зарба ҳам мезананд. Футболбозони дастаи Ироқ боз ҳам бахти мо баландӣ мекунад, аммо дар ҳам барҳамӣ дар амалу ҳаракати футболбозони мо дар хатти дифоъ хело ҳам зиёд дида мешавад ва дарвозабон акнун як илоҷ карда имкони ба ҳуҷум гузаштан умуман ба футболбозони ҳариф надиҳем. Асад зиёд ба қафо нишаста дифоъ карда истодаем, ин чиз оқибати хуб надорад ва футболбозони ироқӣ бубинед чӣ гуна имконияти навбатиро боз ҳам ба вуҷуд меоранд. аллакай ҳамоҳангӣ ва умуман бозии дастаҷамона дар хатти дифоъи мо дида намешавад. инам бо дар назар дошти он омилҳое аст ки болотар дар бораашон муфассал истода гузаштем ва худи Рустам Ятимов ҳам аз чунин амалкарди ҳамдастааш бисёр нигарон аст ва ишораи ҳам ба ҳамдастааш дар ин бора буд ки чаро шумо имкон дода истодаед то ҳариф ин гуна ба осонӣ хатти дифоъи моро ба қисмҳо ҷудо карда. 4 дақиқа илова шуда бинандагони арҷманд хотима ёфт. ҳоло дарвозабони мо ин вазъиятро бартараф мекунад ва бо ҳамин бозии байналмилалии рафиқона миёни мунтахабҳои Ироқ ва Тоҷикистон бидуни гол 0-0 мусовии ҷамъбаст мешавад. ин шабу рӯз ҳамин гуна як рақобатеро пешниҳоди мо шумо карданд.